شما ڈاکٹر صاحب وتی رجینتگیں کتاب ہاتار بہ بیت و پدا ڈیوا بہ بیت۔ ڈیوا و ہاتار دوئیں ہما پیش لبز ءِ توکا شما وھدے کہ رجانک ءِ حوالہ ءَ گپ کنگ ءَ پہ شما اے گپ ءَ کنے کہ ہما آزمانک، شاید وتی چی ءِ توکا ہوں اے گپ ءَ گوشتگ کہ ہر آزمانک وتارا رجینگ ءِ حد ءَ سر کت نہ کن۔ چہ اے گپ ءَ شما چے گوشگ لوٹ ات؟ ما عقیل صاحب، منی گوشگ ءِ مطلب ایش کہ ما ظاہر ہے عام صورت ءَ بازیں افسانہ واناں، بازیں ناول واناں، بازیں شعر واناں۔ تو ہر شعرے، ہر افسانہ یا ہر ناولے اپیل نہ کن یا اٹریکٹ نہ کن مردم ءَ را۔ فضل صاحب ءَ یا واجہ شرف ءَ پیسرا ہمے گپاں گوشتگ کہ لہتیں رجانک کنگ ءِ نیمگ ءَ برگ ءِ واستہ لہتیں ہما صورتحالاں کہ آہانی پیدا بوگ المی ایں، ضروری ایں۔ تو اے ما، منی گپ ءِ گوشگ ءِ مطلب ایش انت کہ ما افسانہ ممکن ہے کہ ڈیوا ءِ توکا چاپ بوتگاں یا اے آتار ءِ تہا چاپ بوتگاں، افسانہ ممکن ہے ما چرشاں گیشتر ونتا، بلے اے ہما افسانہ بوتگاں کہ ایشاں منا واقعی اپیل کتا کہ مارا ٹرانسلیٹ بکن۔ منی اودا جملہ ہمیش انت کہ آ وت بگوشی منا رجین، منا ٹرانسلیٹ بکن۔ تو وت ظاہر ہے آئی را زبان و کرنے، بلے ہما اپیل کنگے، نو اپیل ءِ مختلفیں تناظر باں۔ یکی من چہ نامی گرامی افسانہ نگاری افسانہ بی کہ آئی ءِ توکا ہما صورتحال و ماحول بی کہ آ ترا اٹریکٹ کن۔ آ صورتحال و ماحول ضروری نہ کہ تئی معاشرہ و گوں تئی چاگرد ہمدپ بہ بی و بعض چیز ہمدپ بوتگاں و بعض چیز ہمدپ نہ بوتگاں ہم۔ تو اے وڑیں صورتحال پیش کیت کہ برے برے انچیں افسانہ ٹرانسلیٹ بی، بلے عموماً اگاں ہر ٹرانسلیٹر ءَ کہ افسانہ ٹرانسلیٹ کتا یا ناول ٹرانسلیٹ کتا یا شاعری ایون ٹرانسلیٹ کتا، آ ہما بوتگاں کہ آ تخلیقاں مترجم ءَ را یا ٹرانسلیٹر ءَ را یا رجانکار ءَ را اے پوزیشن ءَ آرتا سر کتا کہ آئی ءَ پریشی واسطہ، ٹرانسلیشن ءِ واسطہ وہد کشتا۔ ڈاکٹر صاحب، مئے دیمتری سوال گوں شما ایشیں، چونکہ ما ڈیوا کتاب ونتگ و من سرپد آں اے گپ ءِ چیا لاجک ءَ من شما کتاب ءِ توکا درشان کتگ۔ آئی ءِ پیش لبز ءِ توکا بلے چونکہ مئے بازیں نندوکاں شاید آہاں نہ ونتگ یا تو آہاں کتاب سر نہ بوتگ۔ شما ڈیوا ءَ اے گپ ءَ گیشینگ ءَ کہ پہ شما پرچا وتی رجانکانی ہما کہ کتاب ءَ نارملی دود ایش ایں کہ مردم اے وڑیں یک انتھولوجی کہ دیما کاری، یک اے وڑیں کلیکشن کہ کتابانی دیما کاری ٹرانسلیٹ کن، تو ودن ہما کتاب ءِ توکا ہستیں آزمانکاں چہ یا کہ شعراں چہ یکے ہمائیگی کتاب ءِ نام ءَ کنتے۔ بلے ڈیوا ءِ توکا شما اے گپ ءَ گوشے کہ شما پہ زور اے وڑ نہ کتا، پہ زانت نہ کتا، و اے دود ءَ شما پروشگ لوٹگ ءَ کہ چہ کتاب ءِ اندر ءَ چہ یک آزمانکے ہستیں، ہمائی ءَ بزیرے و کتاب ءِ نام بکنیں۔ اے حوالہ ءَ اگہ شما مئے گوشداروک ءَ سرپد بکنیں، پلیز۔ جی، ما پدا اے توکا وضاحت بھی کتا، اگاں ڈیوا ءِ پیش لفظ یا آتار ءِ پیش لفظ کسے ءَ ونتا، اے دوئیں کتابانی توکا ما اے گپ ءِ وضاحت بھی کتا کہ ما پرچا ہما افسانہ چہ یک افسانہ ءِ نام ءَ نہ زورگا و کتاب ءِ نام نہ کنگا۔ منی چہ اشت آئی توکا خیال ایشا ما ہمے لکھتا کہ اے درستیں افسانہ نگار کہ استاں اہمیں نام آں و آہانی درستیں تخلیقات اہمیں تخلیق آں۔ یک افسانہ ءِ گچین کنگ ءِ مطلب اے بوت کنت کہ تو شاید آ دومی کہ باقی افسانہ نگار آں یا افسانہ آں، آہاں تو کمے جہلتر شاید لیکگ ءَ ئے۔ پمیشا مجموعی حوالہ ءَ یک تاثرے کہ جوڑ بی سجہیں افسانہانی تہا چی، ہما افسانہ، ہما نام ءَ را ما کتاب آتاریں یا چنے آتار بہ بی یا ڈیوا بہ بی۔ بلے چونکہ کس مہ کندیت، نو باڈی لاف، آ یکیں افسانہ بوتا و یک کتابی صورت ءَ کم چاپ بوتا۔ آئی ءِ نام ہما بوتا۔ یعنی کہ من نام ءَ زورگ، بلے چونکہ آ اودا گنجائش ءِ جند پش نہ کپتا، لہذا آ ہما نام ءَ گوں دیما اتکا۔ تو پمیشا عقیل صاحب۔